بے غیرت عمر ابن سعد تے۔ اس علاقے وچ پہلا پہلا تیر چلائے زینب سیݨ دے خیمے تے، کیونکہ حسین اوں خیمے چ ہئی۔ ہݨ لفظ سݨائے جے آل حسین، ممبر حسین دی قسم، بزرگ ایویں پڑھدے ہوندے، حرام زادہ خیمے دے نیڑے آ کھڑے، آہدے اکبر دا بابا، ہݨ بھیݨاں دے اولے لکدا کیوں ودیں؟ شاید تیکوں گھٹ سمجھ آئی، تیکوں سمجھ نہیں۔ آہدے حسین، ہݨ بھیݨاں دے اولے نہ ڳول، ہݨ بھیݨاں دے سہارے لک نہیں، خیمے توں ٻاہر آ۔ سید آہدن عالیہ، میݙے دشمن، میݙے قاتل میݙے در تے آ ڳئن، ہݨ میکوں اجازت ݙیو، میں وینداں۔ چھوٹی دھی نال وداع کیتے سی، اوکھا وداع کیتے بھیݨاں نال، کلہا بچ ڳیا ہئی حسین۔ پردہ داراں ایویں ویݨ کیتے جیویں جنازہ گھر چوں ٻاہر آندے، بلکہ میں ایویں آکھاں چا حسین نہیں، اکبر دے بابے دا جنازہ ودا ٹردا ہا۔ اوکھا وداع کیتا بھیݨاں، بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، زخمی اتنا ہو ڳیا ہئی حسین، اتنا زخمی ہو ڳیا ہئی۔ آکھݨ کوں حسین ہا، ݙیکھݨ کوں زخم بچ ڳیا۔ آکھݨ کوں حسین ہئی، ݙیکھݨ کوں مارا اتنا ہن حسین کوں۔ تاریخ وچ 1950 زخم، 4000 زخم یا 6 لکھ زخم۔ میݙے چھیویں امام کوں کہیں پچھا، تیݙے ݙاݙے کوں کتنے زخم ہن؟ مولا دے ہتھ اچ مندری، فرمیندے نہیں، مندری جتنی جا خالی نہ ہئی۔ وت رو رو کے پئے فرمیندے ہن، یار زخم اوندے ڳݨے ویندے جتھاں فاصلہ ہووے۔ جتھاں میݙے ݙاݙے کوں لوکاں پتھر مارا، اتھاں تیر مارا ہانے۔ جتھاں تیر ہئی، اتھاں ہی نیزہ مارا ہانے۔ جتھاں نیزہ ہئی، اتھاں تلوار مارا ہانے۔ میݙے ݙاݙے دے زخماں دی تعداد دا پتہ نہیں لڳدا۔ کتنے زخم ہن، کتنے زخم ہن میݙے ݙاݙے حسین کوں۔ بھیݨاں بھرا کوں مرتضیٰ دے سامݨے گھن آئیاں۔ حسین سڄے ݙٹھے، کھٻے، فرمیندے اڳیں سوار ہوواں ہا، میݙے گھوڑے دی واڳ غازی متھے ہا۔ اڄ میکوں سوار کرݨ والا کوئی نہیں رہ ڳیا۔ خیمے دے دروازے تے جو ہکل آئی، ݙوہیں بھیݨاں آئیاں، میݙے امام کوں ایویں پکڑا نے، زین اچ ٻہائے نے، ایݙا زخمی ہئی۔ ہک پاسوں بھیݨاں سوار کرن ہا، ٻئے پاسے لک ویندا۔ میکوں ممبر دی قسم ہے، جیندے وچ زین اچ ٻہݨ دی طاقت نہ ہئی۔ اللہ ڄاݨے اوکوں لوک مارا کیوں ہینے۔ رو رو کے آہدا، نہ مارو، لحظے بعد میں اپݨے آپ مر ویساں۔ او میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ٻئے پاسوں بھیݨاں سوار کرن ہا، ٻئے پاسے شبیر لڈ ویندا ہا۔ ہݨ حسین کوں اوکھا سوار کیتا نے۔ ناز علی پڑھ کے زین اچ ٻیٹھا ہے۔ بھیݨ بھرا تے ٻیٹھے سی، آہدی شبیر، توں میدان پیا ویندیں، لیکن ہک میݙی حسرت ہے۔ ݙسا اماں دی ڄائی کیڑھی حسرت ہے؟ بی بی آہدی کل میں شام ٹر ویساں، میݙی حسرت اے ہے جو میکوں ہک حملہ ݙکھا۔ اچا رنے حسین، فرمیندن اوں ویلے آکھیں جݙاں میݙا غازی ٹر ڳئے۔ لہٰذا پہلے آکھیں ہا، میکوں اکبر لڑدا ݙیکھیں ہا۔ اوں ویلے آکھیں جݙاں میݙا کوئی نہیں بچ ڳیا۔ بی بی آہدی ہک حملہ ݙکھا۔ شبیر زین اچ آیا، تلوار بے نیام کیتا سی، بے نیام کر کے عمر ابن سعد دے سامݨے آئے۔ پہلے پہلے ہکل ماری ہے، عمر ابن سعد، تیݙی ہک منت کرینداں، اے نہ آکھ جو میکوں مار نہیں، میکوں مار ضرور، جو تیݙی حسرت ہے، تیکوں انعام ملݨے، تیݙا حاکم خوش تھیسی، میکوں مار سہی، لیکن ہک منت لا، منت لاویں میݙے قتل دے بعد میݙیاں بھیݨاں دے برقعے نہ لوکیں۔ ہک منت لاویں، ایں فوج کوں ہٹاویں چا، سجاد بیمار ہے، میݙیاں بھیݨاں کوں محملیں سوار کر کے وطن بھیجیں۔ حرام زادہ آہدے تھک پئیں تاں پہیہ چا کر۔ خیمے بھیݨ جھݨی ہے، بی بی آہدی توں لڑ، میݙی نبھ ویسی۔ آہدی قاتل دیاں منتاں کیوں ادا کریندیں؟ میں تیݙے نال کیوں آئی ہاں حسین؟ میں چھاں ونڄݨے، میں چادر ݙیوݨے، تیݙا سجدہ ڄاݨے، توں ڄاݨ۔ میݙی مقتل ڄاݨے، میں ڄاݨاں۔ ہݨ حسین ہک لیکا چھکا ہے۔ فرمیندن عمر ابن سعد، تیݙی فوج دے ترے حصے ہن، میمنہ، میسرہ، قلب لشکر۔ میں چاہواں میمنہ تے حملہ کراں، میں چاہواں میسرہ تے حملہ کراں، میں چاہواں قلب لشکر تے حملہ کراں، میں چاہواں اتھاؤں کھڑ کے آکھاں زمین کوں چاہواں جو تیݙے ساہ کوں حکم ݙیواں جو نہ آوے، تیݙا ساہ رک ویسی۔ میں چاہواں تیݙے بدن دی حرکت ختم کر سڳداں، مگر بتول دے چن دی عدالت نہیں۔ تساں میݙے نال لڑݨا چاہندے وے؟ اے میں لکھت شکوہ ہے۔ توں اپݨی فوج جتنا دل کریندی، فوج کوں آکھ کے لکھا پاس کر ونڄن، وت میں بتول دا پتر کیوں ہاں، وت میں جنگ نہ لڑساں، وت میں بیعت کریساں۔ اے فوج تیار کیتے، تلوار والے پاسے ݙٹھے نے۔ فرمیندن، تلوار نال تیں کیویں لڑݨے؟ لوہے چوں آواز آئی، او ہݨ تک پتراں دیاں قبراں بݨوایا ای، ہݨ میکوں لڑدا ݙیکھ۔ ہک حملے دی حسرت میݙی وی ہئی، تیں اصغر دی قبر بݨائی ہے، تیݙے اکبر کوں لوکاں مارے میں چپ رہی ہاں، تیݙے غازی کوں لوکاں مارے میں چپ رہی ہاں۔ میں وی تسی ہاں ہک حملے دی، جو تیݙی جرات بݨ ڳئی ہے، بس توں حملہ کر، میکوں چلدا ݙیکھیں۔ ایں فوج دوڑائی ہے، پہلے سامݨے آئے حسین دے، ایہو جیہاں تیز حملہ کیتے۔ ہک حملے دے وچ شبیر 10000 بندہ واصل فی النار کیتے۔ 10 حملے کیتے حسین، 2 لکھ توں اتے تعداد وچ تے شبیر نے لوگاں کوں مارے۔ اے حرام زادے میدان نس کے دوڑے۔ کوفہ ہے 45 میل دور، کوفے تک فوجاں ڳئیاں، در و دیوار کوفے دے ہل ڳئے۔ حسین ہݨ رونے، رو رو کے پئے فرمیندن، کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارا ہے۔ کھڑ کے لڑو، تساں میݙا غازی مارا وے، میں چپ رہیا۔ ہݨ میݙے سامݨے آؤ۔ نسی فوج۔ ایہو ویلا ہا، پاسے نالوں آواز آئے، حسین، پیو دے جلال ݙکھائے نہیں، ماں دے خون دی لاج رکھ۔ تلوار نیام وچ پائس، نیام وچ پا کے روندا ہویا حسین ٹرے۔ پتر دی محبت مجبور کیتے سی۔ اکبر دی لاش تے نگاہ پئی ہے، روندا ہویا شبیر ٹرے۔ اللہ لعنت کرے اشعث ابن کندی بے غیرت ہے۔ ایں تیر ایہو جیہاں چلائے حسین دے پاسے چ پکڑ۔ اوئے اس علاقے والو، بے بس منہ چ نکلے اماں۔ پڳ ہک پاسے جھݨی ہے، تلوار ٻئے پاسے جھݨی ہے، زین تے جھݨے شبیر۔ اس علاقے والو، ذاکر پڑھدن، رہوار کوں 17ویں قدم تے پتہ لڳا ہا۔ 17ویں قدم تے پتہ نہیں، پہلے قدم تے پتہ لڳ ڳیا ہا۔ رفتار اتنی ہئی، 17ویں قدم تے واپس ولے۔ حسین دے اتے تیراں دی بارش آئی۔ اکبر دا بابا تیراں دیاں کانیاں کوں مصلیٰ سمجھا ہویا ہا۔ رہوار تیر لڳدے ݙٹھے سی۔ دھیاں بتول دیاں سر تے قرآن رکھا ہویا ہا۔ تے آہدن، عمر ابن سعد نہ مرا، اپݨے آپ مر ویسی۔ بتول دیاں دھیاں کوں منت کریندا رہوار ݙٹھے سی۔ اکبر دے بابے دی لاش چھوڑے سی۔ اس علاقے والو، اتھاں ہے جتھاں غازی دی لاش آئی۔ اپݨے ݙنداں نال غازی دی لاش کھڑا ہلیندا ہے۔ آہدے، جاڳ، زینب دے وال کھل ڳئے نے۔ جاڳ، میݙے سردار تے لٹ پئے ڳئی ہے۔ عباس تاں پہلے لے ڳیا ہا، ہݨ واپس آئے رہوار۔ شبیر سر سجدے اچ رکھا ہویا ہا۔ سبوح قدوس دی تسبیح جاری ہے۔ کن نال منہ لا کے ہولے ہولے حیوان آہدا کھڑے، جاڳ، بھیݨاں دے وال کھل ڳئے۔ سر سجدے چوں چائے شبیر، گھوڑے ݙو ݙیکھ کے آہدن، ول ونڄ۔ آہدے، سردار، اے ݙسا، میݙی غلطی ہے یا تیݙی مرضی ہے؟ سئیں آہدے، نہ تیری غلطی ہے، نہ میری مرضی ہے، اڄ امتحان the time نہیں، نہ میری مرضی ہے، نہ تیری غلطی ہے، امت دے تیراں لہایا ہے۔ حیوان آہدے، امت لہایا ہے، میں گوݙی لینا۔ مرتجز کوں گھن آؤ، گوݙی وی لاوے، پاسے لاوے، میں پڑھدا رہساں۔ آہدے، میں گوݙی لینا، میں پاسا لینا۔ اس علاقے والو، شبیر رنا ہے، آہدے، گوݙی جو لینا ہے، پاسا جو لینا ہے، کن گھن وینا ہے؟ حیوان آہدے، میݙی زین تے چڑھا، تیکوں گھن وینا۔ تے اڄ نانکے شہر وچالے ونڄ آکھ، صدقے، صدقے اللہ دار بہو امام حسین دی۔ آہدے، میݙی زین ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ماں حسین دی ماتم قبول فرمائے۔ مرتجز کوں کھڑݨ ݙے، ہݨ جو واری گوݙی تاں لائی ہے، راہوار کوں کھڑݨ ݙے، میں سطر پڑھ سڳاں۔ اس علاقے والے راہوار گوݙی لائی ہے، ول پاسا لایا، آ ڳئے میݙی زین دے چڑھا، تیکوں گھن وینداں۔ تے آ ڳئے نانکے شہر وچالے۔ نہ میں پڑھدا مر ویساں، نہ تساں سݨدے مر ویسو۔ بزرگاں دی سطر یاد آ ڳئی ہے۔ رنگن شبیر آہدن یار طاقت مک ڳئی۔ سید آہدن میں لہہ ٻیٹھاں توں ول ونڄ ہور۔ سید آہدن میں لہہ ٻیٹھاں میݙی مک ڳئی ہے۔ تے توں ول ونڄ خیمہ گاہ کوں، انج نہیں ݙسݨا جیویں امت لہائے۔ او منبر دی قسم ہے، راہوار ٹرݨ لڳا ہے، حوصلے نال سطر سݨے۔ راہوار ٹرݨ لڳے، شبیر آہدن گھوڑا ہک واری واپس ول آ، مرتجز واپس ول آئے۔ سید آہدن منت لا، ہک میݙا پیغام ہے، جلدی گھن ونڄ۔ آہدے سردار کیڑھا پیغام؟ بزرگ ایویں پڑھدے آندن، اکبر دا بابا آستین پھاڑس، آستین پھاڑ کے جگر توں خون لیاسی، جگر دا خون لے کے گھوڑے دی پیشانی تے ٻیٹھے لکھدے، او زینب ٻاہر نہ آویں، کہیں پاسوں میرے اکبر دے قاتل، کہیں پاسوں میرے عباس دے قاتل، او توں ٻاہر آویں بھرا مرݨ توں پہلے۔ حوصلہ، رڄ کے پرساں ݙیو حسین دی بھیݨ کوں۔ حوصلہ، تحمل نال، نہ میݙے وچ اتنا جسارت تے طاقت ہے۔ حوصلے نال ویݨ سݨدا رہے۔ او سادات، میرے سادات، راہوار ٹرے، راہوار خیمے آئے، ٹٹیاں ہوئیاں واڳاں، ڈھلی ہوئی زین آئی۔ حسین دی دھی دی نگاہ پئی ہے، آہدی ہے، بابے دا مرتجز توں تاں ول آئیں، میݙا بابا کتھاں لہا آئیں؟ مرتجز آہدے کوشش تھوڑی کیتے مگر چڑھݨ دی طاقت کوئی نہ، اوکوں ہر کوئی مارݨ والا۔ حوصلہ، تحمل، حوصلہ۔ آہدے کوشش تاں میں وݙی کیتے مگر او چڑھ نہیں سڳا۔ اس علاقے والے ہݨ حسین دی دھی اتھاں آئی ہے جتھاں زینب سیݨ آئی۔ آہدی اماں میݙے بابے دا مرتجز خالی آیا کھڑے۔ میݙا بابا لہہ ڳئے، میکوں اجازت ݙے، میں پتراں موئے دو ویندی ہاں۔ بی بی آہدے نہ ونڄ، اتھاں دشمن ہن۔ گھوڑے نال گھوڑا ہے، بندے نال بندہ ہے، نہ ونڄ میݙا ٻچڑا۔ ماں دے ڳل ٻانہہ پا کے آہدے، اماں ہک ڳل دا جواب ݙے۔ اماں 19 رمضان دی صبح دا ویلا ہا، تیݙے بابے کوں ضرب لڳی ہائی، جبرائیل تاج لہایا ہا، اعلان کر کے آکھے، قد قتل الامیر المومنین۔ اماں تیݙے 18 بھرا ہن، اماں تیݙے بابے دے قاتل کوں ݙر ہا جو تیݙا غازی جیہاں بھرا ہا۔ اماں ضرب سݨ کے تساں تریہے دھیاں علی دیاں برقعے چا پایا ہا۔ اماں مسجد نبوی دے دروازے تے لڳیاں کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدی میݙے جو بابے کوں ضرب لڳ ڳئی ہئی۔ آہدی اماں تیݙے بابے کوں ہک مارݨ والا ہا، میں اونکوں ملݨ پئی ویندی ہاں، جیکوں چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں اونکوں ملݨ ویندی ہاں، جیکوں 9 لکھ ودا۔ حوصلہ، حوصلہ، تحمل، تحمل۔ حوصلے نال سارا ݙینہہ تھکے ہوئے۔ عزادار سارا ݙینہہ پرسہ ݙتے ہوئے حسین کوں، علی اکبر دے پرسہ یقیناً ݙتے ہوئے، قاسم دے ݙتے ہوئے، عباس دے ݙتے ہوئے۔ آخری مکاݨ اے پرسہ زینب سیݨ دے نام ہے۔ میݙی سیݨ کوں پرسہ ݙیندے رہو تے حوصلہ کیتی رہو۔ ہݨ علی دی دھی اجازت ݙتے، حسین دی دھی ٹری۔ آہدی اماں فضہ کلہی میݙی دھی کوں نہ ٹور، اینکوں چا کے بابا ملا۔ اس علاقے آلو، اے سیداں دی نگری ہے، میکوں معافی ݙیوائے۔ ہر عزادار کوں معافی منگ کے، مومن دا جگر بڑا نازک ہوندا ہے۔ ٹری ہوئی حسین دی دھی، صحرا اچ آئی ہے، بابا ودی۔ حسین دی دھی آں، اے کمینہ عاصہ سݙ چھوڑائے۔ سیدو معافی ݙیوائے، ݙوہیں ہتھ ہک ہتھ اچ پا بند کر لے۔ ایہو جیہاں زور دا تماچا مار، تماچے دا لڳݨا حسین دی دھی ریت جھڑیے، ہݨ تلیاں ٹیک کے اٹھی ہے، آہدی مار تاں لے آئی، ہݨ ݙسا میݙا بابا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ آہدی مار تاں لے آئی، ہݨ ݙسا میݙا بابا۔ ایں حرام زادے تیر کمان اچ پائے چھک ݙتے، سرے مل ڳئے، تیر چلائے، اکبر دے بابے دی پیشانی چ لڳے۔ حسین تیر کڈھ کے سر سجدے چ رکھے۔ دھی کنڈ پچھوں آ کھڑی، آہدی ہے، بابا جاڳ، دھی بڑی اوکھی آئی۔ ہݨ سطر آ ڳئی ہے، میں پڑھ چھوڑاں۔ لفظ کتاب دے ایویں حسین دے لب متحرک ہوئے۔ آواز آئی ہے، ترکت الخلق طرا فی ہواک، ایتمتم العیال لکی اراک۔ اکبر دا بابا آہدے، میݙا اللہ، میں نانے دی قبر چھوڑی ہے، اماں زہرا، حسن بھرا، ہݨ بھیݨاں کوں چھوڑ آیاں، دھیاں کوں چھوڑ آیاں۔ میݙا اللہ، میں ہر شے قربان کر چھوڑی ہے تیݙے راہ۔ ݙوجھی واری دھی آہدی ہے، بابا جاڳ، میں بڑی اوکھی آئی ہاں۔ کوئی جواب نہیں آیا۔ تریجھا سݙ مارے، کوئی جواب نہیں آیا۔ بی بی آہدی، اماں فضہ، ول ڄلوں، میݙا بابا نہیں ٻلیندا۔ دھی پہلا قدم چائے، اللہ دا عرش ہلیا ہے۔ دھی ݙوجھا قدم چائے، حوراں دے وال کھل ڳئے۔ دھی تریجھے قدم تے آئی ہے، جبرائیل سدرہ چھوڑائے۔ کربلا دی نگری اچ آیا ہے، آہدا ہے حسین، اللہ پیا آہدے دھی نوں واپس بلا۔ اوئے اڳے ماء خالی ولی آوی، اڄ دھی ولی ویندی ای، میݙا عرش ہلاوے۔ اڄ دھی ولی ویندی ای، واپس بلا۔ سر سجدے چ چائے شبیر، فرمیندن آ بابا ملی، فرمیندن آ لحظے دا مہمان بابا وی۔ اس علاقے آلو دھی پیو دے کول آئی ہے، پیو دے ڳل ٻاہواں پائیاں، تیر شبیر بدن چوں کڈھے، جگر خالی کر کے دھی کوں شان ٻلائے، ہاں نال لائے سی۔ ہݨ 4 سال دی سیدزادی دا سوال نیاز حسین توجہ نال سی۔ پیو دی ریش تلے ہتھ رکھ کے آہدے، بابا تیکوں مارݨ والے کون ہن؟ سید آہدے مسلمان۔ اٹھی کھڑی ہے پیو دی جھولی چوں، ہتھ نپ کے آہدے، بابا اٹھی اوں پاسے ونڄ جتھاں مسلمان ہو۔ آہدے، بابا اوں پاسے ونڄ جتھاں مسلمان ہو۔ منبر دی قسم ہے، حسین فرمیندن، معصومہ، لا تحرق قلبی بدمعک، توں روندی ہیں میݙا جگر کپیندا ویندا ہے، توں نہ رو۔ آہدے، بابا ہک شرط تے نہ روساں۔ فرمیندن، ݙسا کیڑھی؟ آہدے، بابا یک مشت خاک را بر سر من بگذار، بابا آپ ریت چا، بابا میݙے سر اچ روا چا، اکھیں نال ݙیکھ دھیاں یتیم کیویں ہوندی۔ بی بی آہدی، اکھیں نال ݙیکھ چھوٹیاں دھیاں یتیم کیویں ہوندیاں۔ فرمیندن، معصومہ حوصلہ کر، دھی تے پیو دی ملاقات جاری ہائی۔ او حرام زادہ آئے جیں دین دا کعبہ ڈھایا ہے۔ منبر دی قسم ہے، کنڈ پچھوں آ کھڑے، آہدے، شبیر جھولی اچ کون ہے؟ سید آہدے، چھوٹی زہرا میݙی دھی ہے۔ آہدے، آپ سݙے یا آپیں آئی ہے؟ سید آہدے، حیا کر، اوکھے ویلے دھیاں بلائیاں نہیں ویندیاں، آ ویندیاں۔ آہدے، تیں ٹورنے یا میں ٹوراں؟ نہ میں پڑھدا مر ویساں، نہ تساں سݨدے مر ویسو۔ سید آہدے، اماں فضہ میری دھی نہ لائے، میرا قاتل آ ڳئی ہے۔ اڄاں دھی پہلا قدم چائے، ولا طمع علی خد الحسین۔ دھی دے ݙیہدے شمر حسین دے چہرے تے۔ اپݨی دھی کوں چا ونڄ۔ فضہ سئیݨ معصومہ کوں چائے، اس علاقے آلو اس انداز چائے۔ فضہ سئیݨ دا منہ ہئی خیمے والے پاسے، کنڈ ہئی حسین والے پاسے، معصومہ سئیݨ دی کنڈ ہئی خیمے والے پاسے، چہرہ ہئی بابے والے پاسے۔ اکبر دا بابا سر سجدے چ رکھسی، شمر حرام زادہ اتھوں پکڑے جتھاں ماں ہولے تھلیاں ݙیندی ہئی۔ فضہ سئیݨ دے ڳل چ ٻاہواں کھڑیاں، آہدی ہے، اماں میکوں چھوڑ، میݙا بابا پیا کُسدا ہے۔ ایویں آئی ہے جیویں جھڳ توں پاݨی آندا ہے۔ اے حرام زادہ ضرباں ݙیندا ہے، دھی خنجر چ ہتھ پیندی ہئی۔ پنجویں ضرب مارے، خنجر کوں مضبوطی نال پکڑاسی۔ اے کمینہ خنجر زمین تے سٹاسی۔ ݙوہیں ہتھ بی بی دے ہک ہتھ اچ پابند کر لے۔ اس علاقے والے ایہو جیہاں پمس ݙتاسی۔ ہݨ ٻچی کوں بابا بھل ڳئی ہے۔ اݙے دوڑیے جتھاں غازی دی لاش ہئی۔ چاچے دے کتے ڳل کھول آئی۔ آہدی پئی ہے سائیاں، کڈھ کڈھ قتل کریندا ہے۔ تے میݙے پیو کوں شمر کمینہ ہر ضرب تے تیݙا نہ چیندئی عصمت دا پاک۔ اس علاقے آلو نہویں ضرب ماری ہے، دھی کول آئی ہے، بھائی امداد ہݨ اوکھی سطر آ ڳئی ہے۔ ہݨ میݙی سئیݨ نہ منت کیتاسی، نہ خنجر چ ہتھ پائیسی۔ بابے دا سر ہئی سجدے دے وچ، ایں ضرب چلاوݨ دا ارادہ کیتا ہے۔ چھوٹی شہزادی جلدی دے نال پیو دی گردن تے آہدے پہلے میݙے ڳل تے ضرب چلا، میݙے بابے کوں نہ مار۔ ہݨ ویݨ کر کے آہدے جے نہیں رکدا توں اے ظالما، تیݙی منت کریندی ہاں، چا ݙے ہک جام پاݨی دا میں بابے کوں پیویندی ہاں۔ نہیں رکا کمینہ، 10ویں ضرب ماریسی۔ ہݨ میݙی سئیݨ پیو دے ڳل تے ڳل رکھے، رو رو کے آہدے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرݨا ہے؟ چلا خنجر، میں پیو دے ڳل تے ڳل اپݨا رکھیندی ہاں۔ آخری سطر تے دعائیہ جملہ۔